بري ڀاونا ضرور پيدا ٿئيس ٿي. ان ڪري جيڪڏهن ڪنهن کي خبردار ٿيڻ لاء چوڻو ئي پوي ته اڪيلائيء ۾ چئو. سو به جيتري قدر ٿي سگهي اوتري قدر سهارڻ يوگ ۽ پريم واريء زبان سان. جيڪڏهن توهين پنهنجي روبرو ڪنهن کي ڪو گناهه ڪندو ڏسو ۽ اڳلو ڄاڻي وڃي ته توهان کيس گناهه ڪندو ڏسي ورتو آهي ته وري کيس ان بابت وڌيڪ ڪجهه به نه چئو، ڇو ته هو پاڻهي ئي لڄي ٿي رهيو هوندو، تنهنڪري وري کيس ٻڌائي سندس لڄ کي ڀڃي نٺر نه بڻايوس. جهڙيء ريت پنهنجي فائدي نقصان جو خيال رکو ٿا، تهڙيء ريت ٻئي جي فائدي نقصان جو به ڌيان رکو. ڪنهن کان ڪا شيء گهرايل هجي ته ان جو خيال رکجي جيئن اها خراب نه ٿئي ۽ ڪم پورو ڪري ساء سان کيس پهچائي ڏجي. انهيء ڳالهه جي خاص چنتا رکو نه ته اڳلي کي دک ٿيندو ۽ اڳتي اڌاري شيء ڏيڻ بند ڪري ڇڏيندو، جنهن ڪري نه رڳو توهان جي پر ٻين گهرجائن جي سهوليت پڻ هلي ويندي. ساڳيء ريت ٻين کان جيئن توهين ڪا شيء گهرايو ٿا، تيئن کين به پنهنجيء شيء ڏيڻ ۾ سنڪوچ اصل نه ڪريو. اڃا به جيتري قدر ٿي سگهي، اوتري قدر ٻئي وٽان شيء گهرائڻ کان سواء ئي پنهنجو ڪم پورو ڪريو، جيئن گهر ڪرڻ لاء نڪي توهان کي ئي سنڪوچ ڪرڻو پوي، نه ٻئي کي خيال ۾ وجهڻو پوي. دکين سان، غريبن سان، ڀائرن سان ۽ ڀينرن سان خاص پريم ۽ سرلتا، اندر جي صفائيء سان ورتاء ڪريو. انهن جي شيوا ڪرڻ ۾ نڪي اهڙو خيال پاڻ ۾ آڻيو ۽ نڪي انهن تي اهو خيال ڄمائڻ جي آشا ڪريو ته توهين کانئن حيثيت ۾ وڏا ۽ پڄنديء وارا آهيو يا ساڻن ڪي ڀلائيء جا پير ٿا ڀريو يا اتن احسان ٿا ڪريو. غريب ڀائر يا ڀينرن جي جيڪڏهن توهان کان ڪا شيوا ٿي هجي ته ڪڏهن ڀلجي به ان شيوا جي يادگيري ڏيارڻ لاء کين موقعو نه ڏيو. هيڪاري توهين پنهنجي من ۾ سندن اپڪار مڃو جو انهن توهان جي شيوا کي سويڪار ڪيو، پر اهڙيء شڪر گذاريء کي به پنهنجي من ۾ رکو ۽ سندن اڳيان ظاهر نه ڪريو. نه ته اهي سمجهندا ته شايد توهين پنهنجي ڪيل ڀلائيء جي کين يادگيري ٿا ڏياريو، جنهن ڪري کين من ۾ لڄ ايندي ۽ پنهنجي غريبيء کي ياد ڪري هو دکي ٿيندا. جيڪو به ڳڻائڻ لاء ڪنهن جي مدد ٿو ڪري، اهو ته اڳلي کي ساڙڻ لاء آگ ٿو جلائي ۽ نه ڪه سندس دک مٽائڻ لاء مدد ٿو ڪري. غريب دکي گرهستيء جي ڪا سهائتا يا شيوا ڪرڻ چاهيو ته اها بلڪل لڪل نموني سان ڪريو. ٿي سگهي ته کيس به جيئن پتو نه پوي. پڻ ان شيوا کي هميشه لاء وساري ڇڏيو. ڄڻ ته توهان ڪجهه به نه ڪيو هو. جهڙيء طرح توهان کي پنهنجي وقت جو قدر رهي ٿو، تهڙيء طرح ٻئي جي وقت جو پڻ قدر رکو. ڪنهن به شخص وٽ بنا پريوجن نه وڃي ويهو. چڱيء چال کان يا ڪنهن ڪم سان ڪنهن وٽ وڃڻو هجي ته اڳلي جي سهوليت سان وڃو ۽ ڪم پوري ٿيڻ بعد جلد ئي اٿڻ لاء تيار ٿيو. ضرورت کان وڌيڪ وٽس ويهي کيس ٻنڌن ۾ نه وجهو. جيڪڏهن ان وٽ ٻيا به آدمي آيل هجن ته پنهنجي ڳالهه جلد ئي پوري ڪرڻ لاء يتن ڪريو جيئن ٻين کي به وقت ملي. ٻه ماڻهو پاڻ ۾ ڳالهه ڪندا هجن ته انهن جي ڳالهه ٻڌڻ جي خواهش نه ڪريو، بلڪ توهان جي اتي حاضر هئڻ ۾ جيڪڏهن کين سنڪوچ ٿيندو هجي ته توهين اتان پري ٿي وڃو. ان کان پوء به کانئن اها ڳالهه کوٽي کوٽي نه پڇو، ڇو ته جيڪڏهن اها ڪا ڳجهي ڳالهه هوندي ته توهان جي زور ڀرڻ تي يا ته کين وڏي سنڪوچ ۾ پوڻو پوندو يا ته ان ڳالهه کي لڪائڻ لاء ڪوڙ ڳالهائڻو پوندن. جنهن ڪري اڳتي هلي منجهن ٻيا اوگڻ به اچي ويندا. جنهن جو ڪارڻ توهين بڻبا. مصيبت جي وقت جڏهن ڪنهن جي سهائتا وٺڻ جي ضرورت پوي ۽ جيڪڏهن اڳلو خوشيء سان اها سهائتا ڪري ته سندس شڪرگذاري مڃي اها سهائتا وٺجي پر ان مان اجايو فائدو نه وٺجي. ڪنهن آدميء جيڪڏهن پنهنجي ديالو سڀاء انوسار توهان کي ڪا سهائتا ڪئي هجي ته کيس وري پنهنجو دک هر هر ٻڌائي تنگ نه ڪريو. ڪنهن به شخص سان ڳالهائڻ وقت پهريائين ان جي ڳالهه ٻڌو، سندس دک جي ڳالهه هجي ته اها وڌيڪ ڌيان سان ٻڌو. توهان جي نظر ۾ کڻي اهو دک خسيس هجي پر هن جي نظر ۾ ته اهو وڏو دک آهي. تنهنڪري کيس آٿت ڏيو، سمجهايو ۽ ٿي سگهيو ته سندس سهائتا ڪريو. پر ساڻس رکو ورتاء هرگز نه ڪريو. خاص ڪري غريب جي ڳالهه ٻڌڻ ۾ ته ڀلجي به ڪڏهن رکائيء کان ڪم نه وٺو. ساڻس اهڙو ورتاء ڪريو جيئن هو سنڪوچ ۽ ڀؤ ڇڏي پنهنجو دک توهان کي سولائيء سان ٻڌائي سگهي ۽ توهان کي پنهنجو مددگار سمجهڻ لڳي. جيڪڏهن ڪو ٻيو توهان سان پنهنجي ڪا ڳالهه ڪري ته ان وقت توهين پنهنجيء ڳالهه کي وچ ۾ نه آڻيو، ڇو ته توهان سان واسطو رکندڙ ڳالهين جي ٻڌڻ ۾ ٻئي کي اوترو رس نه ايندو جيترو کيس پنهنجيء ڳالهه ٻڌائڻ ۾ ايندو. تنهنڪري توهين سندس ڳالهه ٻڌو ۽ ساڻس سندس لاڳاپي واري اهڙي وڻندڙ ڳالهه ڪريو، جنهن مان کيس سک ملي ۽ سندس هردي ۾ توهان جي لاء پريم ۽ ميلاپ اپجي. جيئن ماتا جي سامهون جيڪڏهن سندس ننڍي ٻار جي سٺي ڳالهه ڪجي ٿي ته ٻار کي خوشي ٿئي ٿي ۽ سندس ماتا جو هردو ٽڙي ٿو. ڪي ماڻهو پاڻ ۾ ڪا ڳالهه ڪن ته توهين وچ ۾ ڳالهائي سندن ڳالهه جو سلسلو نه ٽوڙيو. پڻ جڏهن ڪو شخص ڳالهائي ته توهين ان جي ڳالهه کي وچ ۾ نه ڪاٽيو. توهان جي ڳالهائڻ بنا ئي ڪم هلي وڃي ته ڏاڍو سٺو، پر جيڪڏهن اڳلي جي ڳالهه کي کنڊن ڪرڻ ضروري هجي، يعني کنڊن نه ڪرڻ ڪري هاڃي ٿيندي هجي، ته سندس ڳالهائي رهڻ بعد شانتيء، آدر ۽ نمرتا سان پنهنجي ڳالهه پيش رکو. اندرين ۽ من تي جيت پائڻ جي ڪوشش ڪريو. پنهنجين ڪمزورين کان سچيت رهو. ڌيرج سان پرماتما تي ڀروسو رکي اندرين کي ڀوڳن جي طرف وڃڻ کان روڪيو ۽ من کي ڀڳوان جي چنتن يا ڪنهن چڱي ڪم جي ويچار ۾ رنڀائي کيس خراب رستي ڏانهن وڃڻ کان هٽايو. اڍنگا نه ٿيو، چڙي نه اٿو ۽ بخيليء جو تياڳ ڪريو. ڌيرج سان ٻئي جي ڳالهه ٻڌو، پنهنجي نندا ڪوڙي هجي ته به چپ چاپ ڪري ٻڌو ۽ پوء شانت چت سان ويچاريو ته اڳلو توهان جي نندا ڇو ٿو ڪري؟ ضرور ڪو سبب هوندو. گهڻو ڪري ته پنهنجي ڪا نه ڪا ڀل ملندي، تنهن کي دور ڪريو ۽ نندا ڪرڻ واري جي ڀلائي سمجهو. بود ۾ نه اچو، نڪي خوشيء ۾ ٽڙي اٿو. ساراهه ٻڌي پنهنجي ڪمزورين کي ڀلائي نه ڇڏيو ۽ انهن کان بي پرواهه نه ٿيو. ساراهه جو ڪارڻ پاڻ کي ڄاڻي اڀمان نه ڪريو، پر اها پرماتما جي ڪرپا ڄاڻو، جنهن توهان کان ساراهه جوڳو ڪم ڪرايو. وڏائي ڪرڻ واري جو اپڪار ته مڃو پر ڀڳوان کي پرارٿنا ڪريو ته وڏائي نه ڏئي. وڏائيء کي ڪڏهن به گلي سان نه لڳايو. اها تمام مٺي ڇري آهي. عجائب زهر جو مٺو ڍڪ آهي. وڏائيء کان سدائين پري ڀڄو. چڱا ڪم ڪريو پر ساراهه لاء نه مگر ايشوري فرض سمجهي. شو جي مٿين ڳالهين تي ڌيان ڏيو. ياد رکو، انهن جو پالن ڪيو ته توهين سچ پچ سکيل يعني ڄاڻو بڻجي ويندا. اها ئي سچي سکيا آهي.